السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام بيروزگاري آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. بيروزگاري آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. کاڌو، کائڻ پيئڻ، ضرورتون، زندگيء جون شيون مهنگيون. کاڌو، کائڻ پيئڻ، ضرورت زندگيء جون شيون مهنگيون. خالي خيالي پلان پچائڻ مان ته پيٽ ڪونه ٿو ڀرجي، وس آهر ڇا ڪري؟ بيروزگاري، آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. اونداهيون ۽ گجگوڙ ڄڻ ويء هجي ڪڙڪاٽن سان ڊپ خوف. اونداهيون ۽ گجگوڙ ڄڻ وڄ هجي ڪڙڪاٽن سان ڊپ ۽ خوف. اڪثر ڄڻ حيران پريشان واپار به فائديمند ڪونه ٿيو جو مينهن وسندي ڪم اچي ڇا ته ڪري. بيروزگاري آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. يا الله رب العالمين مسبب الاسباب اهڙا سبب ذريعا پيدا ڪري خوشي خوشحالي ٿئي. يا الله رب العالمين مسبب الاسباب اهڙا سبب ذريعا پيدا ڪري خوشي خوشحالي ٿئي. اهڙا سبب سڻايون ڪري جو جن تي تو انعام ڪيو آهي اهڙا ئي سبب سڻايون جي ڪري. بيروزگاري، آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. الله رب العالمين بيشڪ اهو ئي توبه قبول ڪندڙ، رحم ڪندڙ آهي، ٻڌندڙ، ڄاڻندڙ آهي. الله رب العالمين بيشڪ اهو ئي توبه قبول ڪندڙ، رحم ڪندڙ آهي، ٻڌندڙ، ڄاڻندڙ آهي. يا الله يا تواب ڪريم رحيم تون ئي رحم ڪر ڀلائي ۾ اضافو ڏي ڪري. بيروزگاري آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون صحت تندرستي نعمت هزار عطا ڪري رزق روزي ۾ برڪت ڏي ڪري بيروزگاري آمدني ٿوري جي ڪري سڃ ۽ ڀينگ پئي واڪا ڪري.